دعا درود خدا امام زمان علیہ السلام۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وإن أعطته تسكنه أرضک طوعا وتمتعه فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، وصل علی محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، بآواز بلند صلوات پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مالک زین دے ویہڑے تے سݨ مومناں دی فریاد، ہݨ اڄڑے ویہڑے وس پوون ایں جڳ تے آوݨ۔ تے جیڑھا کفن دے وچ رات روندا تے کر مدح پرگا یاد، منگو دعا خوش تھیوے، نہ رات رووے میݙے پیر دا پتر۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ شاہ فرمائے میݙا سوہݨا ٻچڑا۔ جتنے ماتمی حاضر ٻیٹھے ہو، میݙے امام پتر قاسم دے ڳل اچ ٻاہیں چا پئین۔ ڳل اچ ٻاہیں پا کے میݙا امام ڈھا مار کے رنے۔ ایݙا میݙا امام رنے، ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی ہے۔ آہدا پیاں شاہ فرمائے میݙا سوہݨا ٻچڑا، تے شالا توں تاں جیویں جڳ تے چاچا تیݙا جیندا ودے ہک تیں ٻچڑے دی تک۔ جی بابا میں نوکر جی۔ جی جی میں ہزار دفعہ کہوں۔ آہدا پیاں شاہ فرمایا میݙا سوہݨا ٻچڑا، تے شالا توں تاں جیویں جڳ تے چاچا تیݙا جیندا ودے ہک تیں ٻچڑے دی تک تے۔ سید آہدے حسن بھرا میکوں یاد ویندے، جݙاں دید پوندی تیݙی پڳ تے۔ میکوں ݙس تاں سہی، کیویں تیکوں موت دو ٹوراں، تیݙی ماء دے آکھے لڳ۔ جی بابا، اتھائیں جھولی چا کے ہک دعا پیا منگن۔ جتنے ماتمی حاضر ٻیٹھے ہو، آہدا پیاں ڳانے بݨدے۔ سہرے پیندے۔ تے شالا مرن نہ پتر کہیں دے۔ جی بابا میں نوکر، جی جی میں ہزار دفعہ آکھاں، ڳاہݨے بݨدے سہرے پیندے۔ تے شالا مرن نہ پتر کہیں دے، ہوندا اوکھا جیوݨ پیو ماء دا، جیندے پتر مرے نہ پرنیندے۔ او ہر کہیں دی لنگھ نبھویندی ہے، نہیں لنگھدے جھٹ بھیݨیں دے۔ ہوندی موت جو اپݨے وس دے وچ نہ ڈھیر تئیں پیو ماء جیندے۔ خالق کائنات تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ میݙا مالک تہاکوں ݙکھ مصیبت بچاوے۔ میݙا مالک جو جو بے گناہ پیدل پیدل رہا فرما۔ جیڑھے مومن بیمار ہن، صدقہ مولا سجاد دے ݙکھاں دا انہاں کوں صحت ݙے۔ میݙا مالک بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ چ منظور تے مقبول فرما۔ میݙا مالک او جھئیں، او ویڑھے آباد راہون، وسدیاں راہون، جتھاں امام حسین مظلوم دا ذکر ہوندے۔ مالک ساݙی پہلی اور آخری دعا ہے، ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ اس قابل بݨا جو 12ویں امام دی زیارت توں مشرف ہو سکیے۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ بآواز بلند صلوات پڑھو۔ میں ہک التجا کریساں، اے جیڑھے مومنین ٻیٹھے ہن، تھوڑے تھوڑے اڳاں آ ونڄو، نہیں تاں کوئی مجلس دا ماحول بݨ ویندے۔ آ ونڄو آ نا۔ آؤ بابا۔ میں کجھ ہی نہ آہدا، حقیقت۔ جیویں تساں آہدے پئے وے نا۔ اللہ اکبر۔ نعیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھݨا عظیم عبادت ہے، بآواز بلند صلوات پڑھو۔ ہݨ اجازت ہے، میں ڈیوٹی شروع کر ݙیواں۔ بابا جی محمد مصطفیٰ، ارشاد بھائی، محمد مصطفیٰ، نبیاں دے سلطان، مکہ دے وچ آکھن جو میں نبی ہاں۔ میں آکھیا نبیاں دے سلطان، محمد مصطفیٰ، حسنین دا نانا، مکے چ آکھس جو میں نبی ہاں۔ اور بھائی جان، اے ظاہری اعلان ہوئے، وگرنہ نبی قرآن پڑھ کے صادق نہیں ہوئے، قرآن پڑھ کے امین نہیں ہوئے۔ خالق کائنات خود قرآن وچ فرمائے، اے محمد مصطفیٰ، توں 40 سال کردار منا، وت میں تیرے کردار کوں قرآن بݨا چھوڑیساں۔ توں 40 سال کردار منا، وت میں تیرے کردار کوں قرآن بݨا چھوڑیساں۔ بابا جی، تاریخ دے جملے ہن، تاریخ آہدی ہے، ہک جوان مکے دیاں وادیاں دے وچ اپݨیاں ٻکریاں کھڑا چریندا ہئی۔ ٻکریاں کھڑا چریندا ہئی۔ اچانک اوندیاں ٻکریاں تے بگھاڑ حملہ کیتا ہے۔ ایں سوٹی نال روکے۔ ݙوجھی دفعہ حملہ کیتے، ایں سوٹی نال روکے۔ تریجھی دفعہ حملہ کریندا پیا ہئی۔ جوان بگھاڑ آلے پاسے ݙیکھ کے آہدے، کیݙا بے غیرت ہیں، تیکوں حیا نہیں پیا آندا، تیکوں شرم نہیں پیا آندا؟ تریجھی دفعہ میں تیکوں روکے، حملہ پیا کریندیں۔ میکوں ممبر حسین دی قسم ہے، بگھاڑ کوں اللہ زبان عطا کیتی ہے۔ عقل مار کے آہدے، بے غیرت میں نہیں، بے غیرت ہن مکے والے او لوگ جنہاں کوں محمد مصطفیٰ آہدن میں نبی ہاں، او منیندے نہیں۔ میں نہیں، مکے والے او لوگ جنہاں کوں محمد مصطفیٰ آہدن میں نبی ہاں، او منیندے نہیں۔ بابا جی سوٹی اتھائیں رکھی ہس، جلدی دے نال دوڑ پیے، ماء دے قدماں تے جھݨ پیے۔ ہکل مار کے آہدے، اماں، جیڑھے میکوں اعلان دی انتظار ہئی، او ہو ڳئی ہے۔ جیڑھے اعلان دی انتظار ہئی، او ہو ڳئی ہے۔ تے ماء آہدی ہے، ٻچڑا، کئیں ݙسئی؟ اماں، بگھاڑ ݙسئے۔ جال آلیو، میکوں ممبر دی قسم ہے، لفظ بگھاڑ ہے۔ ابوذر دی پیشانی تے بوسہ ݙے کے آہدی، ابوذر ٻچڑا، ݙسا کے ودا ہیں؟ ابوذر ٻچڑا، کے ودا ہیں؟ ہا اماں، جیڑھے اعلان دی انتظار ہئی نا، او ہو ڳئی ہے۔ تے میکوں ݙسے بگھاڑ ہے۔ ماء دے قدماں تے ہتھ لائس، اماں میکوں اجازت، میں وینداں نبی محمد مصطفیٰ کول۔ اے ٹرے۔ ابوذر آہدے مکے دیاں، میں گھر اچوں داخل تھیاں۔ آہدے میں اچانک نگاہ پئی ہے، 10 بندے محمد مصطفیٰ دا گلہ ٻیٹھے کریندے ہن۔ 10 بندے محمد مصطفیٰ دا گلہ ٻیٹھے کریندے۔ میں قریب ڳیاں، میں سݨاں تاں سہی جو کیڑھی ڳل ٻیٹھے آہدن۔ آہدے میں قریب ڳیاں، وت میݙی اچانک نگاہ تھئی، اتھائیں ہک سفید ریش بزرگ ظاہر تھئے۔ آہدے جیڑھا بندہ گلہ ٻیٹھا کریندا ہئی نا، نال آلا بندہ اوندے منہ تے ہتھ ݙے کے آہدے، وت گلہ نہ کریں، او ݙیکھ ابو طالب وی آندئی۔ او ݙیکھ ابو طالب وی آندئی۔ آہدے بزرگ دی فطرت ہئی، مڑ کے نئیں ݙیہدے۔ آہدے میں ٹراں، او ایویں ٹردے ڳئن، میں پچھوں ٹر پیاں۔ آہدے او چلدے ڳئن، میں چلدا آیاں۔ آہدے او آب زمزم توں انہاں پاݨی پیتے، میں رک ڳیاں۔ آہدے اڄاں میں 10 قدم دور ہامی، ایویں ہتھ ودھا کے آہدن، ابوذر، کہیں شے دی لوڑ ہیوی؟ ابوذر، کہیں شے دی ضرورت ہیوی؟ میں کہ نہیں سئیں، نہ کہیں شے دی لوڑ ہے، نہ کہیں شے دی ضرورت ہے۔ میں محمد مصطفیٰ دے ہتھ تے کلمہ پڑھݨے۔ جݙاں محمد مصطفیٰ دا نام ہے، ابوذر دی پیشانی تے بوسہ ݙے کے آہدن، ݙسیندا محمد ہے، پڑھیندا میں ابو طالب ہاں۔ ݙسیندا محمد ہے، پڑھیندا میں ابو طالب ہاں۔ آ اگر نبی سلطان کوں ملݨے، نبیاں دے سلطان کوں، مکے دیاں وادیاں چھوڑ، گھاٹیاں داخل تھی۔ آہدے میں پہاڑی علاقے چ آیاں، آہدے میݙی اچانک نگاہ پئی، ہک ٻہوں وݙی غار ہئی۔ آہدے میں غار اچ داخل تھیاں، میں چارے پاسے نگاہ کیتی ہے، میکوں کوئی چیز نظر نہیں آئی۔ آہدے وت میݙی اچانک زمین تے نگاہ پئی ہے، میݙی اچانک نگاہ پئی ہے، 10 سال دا ٻچہ جیڑھا مٹی دے نال کھیݙدا ٻیٹھا ہے۔ مٹی دے نال کھیݙدا ٻیٹھا ہے۔ میں قریب آیاں۔ آہدے اڄاں میں 10 قدم دور ہامی، ہتھ ودھا کے آہدے، ابوذر آ ڳئیں؟ ابوذر آ ڳئیں؟ میں آکھیا کمسن ٻچہ میݙا ناں ہی ڄاݨدے، نالے توں آہدے ابوذر آ ڳئیں، توں ہیں کون؟ میکوں ممبر دی قسم ہے، ابوذر دے دامن کوں جھٹکا ݙے کے آہدے، جیڑھے بگھاڑ تیکوں اطلاع ݙتی ہئی، اوکوں بھیڄݨ آلا میں علی تاں ہیم۔ جیڑھے بگھاڑ تیکوں اطلاع ݙتی ہئی نا، اوکوں بھیڄݨ آلا میں علی ہامی۔ آ تیکوں نبیاں دا سلطان ملاواں۔ نبی دے قریب ہے ابوذر۔ نبیاں دے سلطان ایندی پیشانی تے بوسہ ݙتا۔ فرمایا، ابوذر، مکہ چھوڑ ݙے، اپݨے غفاریاں کوں مسلمان کر۔ 13.5 سال دے بعد وت مدینے آویں۔ ٻلائے یار، ٻلائے۔ 13.5 سال دے بعد وت توں مدینے آویں۔ ابوذر آہدے، میں 13.5 سال دے بعد مدینے آیاں۔ ہک بندے کول میں قرض گھدا ہے۔ قرض والے میݙی ڳلی بند کر چھوڑی ہے۔ ابوذر آہدے، میں بڑا پریشان تھیاں۔ آہدے وت مغرب دے ٹائم مولا علی دی زیارت تھیاں۔ مولا دے قریب آ کے آہدے، مولا، غربت ہے میݙے تے، قرض والے میݙی ڳلی بند کر چھوڑی ہے، نالے مولا تریجھی ݙیہاڑ ہے میݙے گھر کھاوݨ دی کوئی شے کونی۔ مولا فرمایا، ابوذر، ہک چیز بحال کرا، گھر یا ڳلی بحال کرا۔ آہدے وت مولا منت لاؤ، گھر نہیں، ڳلی بحال کر چھوڑو۔ مولا فرمایا، ابوذر، ہݨے پیا آہداں میں ترے ݙینہاں دا بھکاں، کئی چیز کھاوݨ دی کوئی نہیں۔ میکوں ممبر دی قسم ہے، مولا دے قدماں تے جھݨ پئی ہے۔ ہکل مار کے آہدے، مولا، جیڑھے ویلے دی ڳلی بند ہے، میکوں ولا مار کے آوݨا پوندے۔ مولا، میکوں تہاݙی زیارت اچ دیر ہو ویندی ہے۔ مولا، میکوں تہاݙی زیارت دی دیر ہو ویندی ہے، ولا مار کے آوݨا پوندا ہے۔ مولا فرمائے، لڳا ونڄ ابوذر، شہر دے ٻاہروں جیڑھا پہلا پتھر آوی نا، سلام کر کے آکھیں، یا علی مدد۔ پہلے پتھر آوی، سلام کر کے، یا علی مدد۔ ابوذر آہدے، میں ٹراں، پہلے پتھر تے نگاہ پئی، آہدے، یا علی مدد۔ درگاہی شاہ آلیو، جال آلیو، میکوں ممبر حسین دی قسم ہے، جݙاں آکھے یا علی مدد، ہئی پتھر بݨ سونا ڳئی ہے۔ ہئی پتھر بݨ سونا ڳئی ہے۔ سارا قرض بحال، گھر بحال۔ وت مولا علی دی زیارت اچ ہے مغرب ٹائم۔ ہکل مار کے آہدن، ابوذر، غربت ٹل ڳئی ہئی؟ جی مولا۔ قرض لہہ ڳئی ہئی؟ جی مولا۔ کوئی چیز بچی ہئی؟ جی مولا۔ کن کیتی ہئی؟ مولا اسے جھا تے سٹ آیا۔ مولا فرمایا، ابوذر، وت قرض چڑھ ونڄی ہے۔ ہکل مار کے آہدن، وت غربت آ ونڄی ہے۔ میکوں ممبر حسین دی قسم ہے، مولا دے قدماں تے ڈھݨ پئی ہے۔ ہکل مار کے آہدے، مولا، میں کوئی پہاڑ پٹݨے، آکھݨا تاں صرف ایہو کجھ نہیں، یا علی مدد۔ آکھݨا تاں صرف ایہو کجھ نہیں، یا علی مدد۔ بس ایݙی عظمت دا مالک علی۔ اسے علی دیاں دھیاں جنگلیں رل ڳئیاں۔ شاید کل ہی میں جملہ اتھاں مجلس تے آکھے، بھئی ارشاد کول۔ علی دیاں دھیاں تے پتراں کوں مارݨ، اتھائیں آکھے، میں جملہ اتھائیں آکھے، اتنا علی دے پتراں کوں ننھے مارا جتنا علی دیاں دھیاں کوں مارا۔ اتنا تاں علی دے، جی میں لکھ واری آکھاں، میں ہزار دفعہ آکھاں، اتنا تاں علی دے پتراں کوں ننھے مارا جتنا علی دیاں دھیاں کوں مارا نے۔ ایݙی عظمت دا مالک میں کہ علی، اسے علی دیاں دھیاں جنگلاں چ رل ڳئیاں۔ ماتمیو، جال آلیو، میکوں ممبر دی قسم ہے، بھئیاں حکم کیتا ہے تے بڑا اوکھا مضمون میݙے ذمے لایا نے۔ انہاں میکوں آکھے، اوندی ڳنڈھری برآمد کرا جیندی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ صدقے تھیواں، جیندی لاش تے۔ اور بابا جی، بے شک مجلس جیویں پہلے سݨی کر ہر مضمون تے، لیکن شہزادے امیر قاسم دی شہادت تے گریہ کیتا کر، رڄ کے رونا کر۔ ایکوں ماء ٻہوں اوکھا لاݙاں نال پالا ہئی تے گھوڑے بھڄ ڳئے ہن۔ صدقے تھیواں۔ قاسم دی ماء دا خیمہ ہے، پتر دا سر جھولی اچ پاتی ٻیٹھی ہے تے رو رو کے میݙی سیݨ ویݨ ٻیٹھی کریندی ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، قاسم لال، حسرت ای تیکوں سر اچ پاواں۔ بنری کوں نال لا کے وطن ول ونڄیا، چلو کوئی غریباں دا فاتحہ جھلݨ والا تاں ہووے۔ جناب قاسم تڑپین، ہکل مار کے آہدن، اماں میکوں تیݙی قسم ہے، تساں تاں اڄ آکھے نا، اماں جݙاں دا ساݙا پاݨی بند تھیے نا، چاچا حسین میݙا ہتھ پکڑ کے اچے جیہے ٹٻے تے گھن ویندے، میݙے ڳل اچ ٻہیں پا کے ٻہوں روندے میݙا چاچا، تے رو رو کے آہدن، قاسم لال، حسرت ای تیکوں سر اچ پاواں۔ لیکن قاسم لال، ٹیم مک ڳئی ہے۔ سر اچ پاواں۔ مظلوم کربلا ایہے جملے سݨن۔ میݙے امام آکھے، ہائے غریبی، میݙی سیݨ جیڑھی بھرا کوں روندا ݙیکھ کے برداشت نہیں کر سڳدی، بھرا دے قریب آ کھڑی، ہکل مار کے آہدی، شبیر کیوں پیا رونیں؟ رو رو کے کھڑے آہدن، یتیم کوں سہرا پیا پیناں۔ بی بی آہدی، وت خوش ہو، روندا کیوں ہیں؟ ہکل مار کے آہدن، عالیہ بھیݨ، مدینہ نہیں نا، اے جنگل ہے، میں ݙاڈھا غریب ہاں۔ مدینہ نہیں، اے جنگل ہے، میں ݙاڈھا غریب ہاں۔ آواز آندی، شبیر نہ رو، میں ہاں تیݙی ادھی بھائیوال بھیݨ، ادھا خرچہ توں چا کر، ادھا خرچہ میں کریندی ہاں۔ آواز آندی، ٹھیک ہے عالیہ بھیݨ، میں عقد پڑھائی آواں تے تساں مہندی بݨاؤ۔ ہائے میں صدقے تھیواں، میݙے تے کرو سوال جال آلیو، پاݨی ہئی؟ جݙاں میݙے امام مہندی دا آکھے پاݨی ہئی، میں تہاکوں کیا غربت ݙساواں سیداں دی۔ میݙی سیݨ دی حالت کیڑھی ہے، خالی جام چا کے میݙی سیݨ علیحدہ ہک خیمے چ ہے، تے ایویں اکھاں دی منت ٻیٹھی کریندی ہے، رو رو کے ٻیٹھی آہدی، اکھاں تہاݙی منت پئی کریندی ہاں، کل عون و محمد کوں نہ پئیاں روائے، ہݨ وس پوو۔ آواز آندی، منت لا وس پوو، میکوں یتیم دی مہندی واسطے پاݨی چاہیدے۔ تھوڑیاں اکھاں وسیاں، تھوڑا جیہاں پاݨی کٹھا تھیا، اتھاں آئی جتھاں بے اولاد بھیݨ ہئی۔ آواز آندی، منت لا، مہندی بݨا، میں گڈھ ݙتی آواں۔ ماتمیو، جݙاں مہندی دا نام ہے نا، بی بی بے اولاد سیݨ مٹی تے ٻہہ ڳئی تے ماتم کیتے۔ آواز آندی، ݙسا سڳدی ہیں پاݨی کتھوں گھنئی؟ ہکل مار کے آہدن، کلثوم بھیݨ ݙیکھ، کہیں دریا دا پاݨی نہیں، کہیں نہر دا پاݨی نہیں، ݙیکھ نا تیݙی بھیݨ دی اکھاں دا پاݨی نہیں، کہیں مشکیزے دا پاݨی نہیں۔ ماتمیو، جݙاں ڳڑھ دا نام ہے نا، تے میݙی سیݨ ٹری ہے یا دامن کوں چھکی ملی ہے، مڑ کے ݙٹھے حبش دی شہزادی ہے، سر دے وال کھلے ہوئن تے رو رو کے ہتھ ٻدھی کھڑی ہے، تے رو رو کے کھڑی آہدی، بی بی، اے کوئی سرداراں دا کم ہے؟ بی بی، اے کوئی سرداراں دا کم ہے؟ میں نبیاں دے سلطان کول زندگی کیوں منگی ہے؟ آواز آندی، ٹھیک ہے اماں، تساں ڳڑھ دے ہو۔ درگاہی شاہ آلیو، میکوں ممبر دی قسم ہے، کمر دے نال ایویں چادر ٻدھی ودی ہے، تے ہک ہک دروازے تے ویندی ہے، تے ہکا ڳل ودی آہدی ہے، یتیم سہرا پیا پیندے۔ میں صدقے تھیواں، یتیم سہرا پیا پیندے۔ اور تساں بہتر سمجھیندے ہو، جݙاں دور دی شادی ہووے، بھئی ارشاد، جݙاں دور دی شادی ہووے، وت ہک بندہ ویندا نا گھر اچوں، تے جݙاں قریب دی عزیز رشتہ داراں دی شادی ہووے، میکوں ممبر دی قسم ہے، کلھا نہیں، گھر آلے نال ویندے۔ میں صدقے تھیواں، ہک ہک دروازے تے ڳئی ہے، تے رو رو کے ہکا ڳل ودی آہدی ہے، یتیم سہرا پیا پیندا ہے۔ ہر پردہ دار بی بی دوڑ پئی ہے۔ ہک بی بی ہے جیڑھی نہیں ٹر سڳدی، قدم چیندی ہے، وڄݨ پوندی ہے، وت قدم چیندی ہے، وڄݨ پوندی ہے۔ کوفے آلے پاسے منہ کر کے آہدی ہے، واللہ آ، میݙے لالاں دی جوڑی وچھڑے۔ آواز آندی ہے، مامے دے پتر دی شادی ہوئے، میݙے یتیم ٻچڑے۔ آواز آندی ہے، ہر ماں اپݨے پتر نال لا کے پئی ویندی ہے، میݙے سوہݨے ٻچڑے۔ آواز آندی ہے، توڑے ہݨ تاں ول آ، میݙے یتیم ٻچڑے۔ جی بابا، میں نوکراں، میں رات فاقاں۔ غیرت آلیو، میݙے تے کرو سوال، اے بی بی کون ہے جیڑھی ویݨ پئی کریندی؟ لاہور دی ملکہ، جیندے بارے کجھ لوک آہدن جو بی بی the مزار لاہور کوئی نہیں۔ میں آہداں اگر بی بی the مزار لاہور کوئی نہیں، ڳل اعتراض آلی نہیں، ڳل تاں رووݨ آلی ہے۔ ایݙے وݙے پیو دی دھی ہووے، قبر دا پتہ ہی نہ ہووے۔ اے علی بادشاہ دی دھی ہے، جیندی قبر دا پتہ ہی کوئی نہیں۔ صدقے جی۔ جی بابا، میں نوکراں، میں ہزار دفعہ آکھاں، جتنے مرد اندر ٻیٹھے ہو، میکوں ممبر دی قسم ہے، غیرت آلیو، حالت کیڑھی ہے؟ میݙے امام ہکل مار کے آہدن، عالیہ بھیݨ، منت لا، پوشاک گھن آ، میں بدلہ بݨاواں۔ جال آلیو، میکوں ممبر دی قسم ہے، بی بی آہدی نویں پوشاک، آواز آندی نویں نہیں ہے۔ منت لا، میݙی طبرزاد آلی صندوق کھول، وچوں میݙے حسن بھرا دا لباس چا۔ سید آہدے میݙا دل آہدے، ایکوں حسن بھرا دا لباس پواواں۔ سید آہدے میݙا دل آہدے، ایکوں حسن بھرا دا عمامہ ٻدھاواں۔ جی۔ جی بابا، میں نوکراں، میں ہزار دفعہ آکھاں، جتنے مرد اندر ٻیٹھے ہو، میکوں ممبر دی قسم ہے، غیرت آلیو، شہزادہ کھارے چڑھے۔ ہݨ بابا جی میݙے تے کرو سوال، جݙاں کوئی بندہ کھارے لاہوے، کیڑھی کوشش کریندے؟ جݙاں کھارے لاہوے، تساں بہتر سمجھیندے ہو، جتھاں اپݨا بابا بزرگ کھڑا ہوندے، اوندے قدماں تے ہتھ لیندے۔ غیرت آلیو، قاسم سہرے دیاں لڑیاں ہٹائیاں۔ ہک دفعہ سڄے ݙٹھے جا بابا نظر نہیں آیا، وت کھٻے ݙٹھے بابا نظر نہیں آیا۔ ماں دی ہکل ہے، چاچے دے قدماں تے جھکو میݙا یتیم ٻچڑا۔ ایݙوں شہزادہ جھکے، بزرگ دی کوشش ہوندی ہے جو بندے دا صدقہ ݙیواں۔ میݙا امام آہدے، حسن دی اماں کوئی چیز گھن آ، میں صدقہ ݙیواں۔ بی بی پینگھے چوں اصغر چائے، بی بی آکھے صدقہ ݙے، شالا سہریاں دا بچ پہنچی۔ جی بابا، میں نوکراں، میں ہزار دفعہ آکھاں، بی بی آہدی ہے صدقہ ݙے، شالا سہریاں دا بچ پووی۔ غیرت آلیو، میکوں ممبر دی قسم ہے بابا جی، حالت کیڑھی ہے؟ جتنے مرد اندر ٻیٹھے ہو، ہݨ میݙے امام کیڑھا کم کیتے؟ بنری دا ہتھ پکڑے، بنرے دے ہتھ رکھے، ݙوہاں دا ہتھ پکڑ کے بلند کیتے۔ مدینے والے پاسے منہ کر کے آہدے، وصیت پوری ہو ڳئی۔ نوکر، سارے سر دا مڑساں، جتنے مرد اندر ٻیٹھے ہو، میکوں ممبر دی قسم ہے بابا، حالت کیڑھی ہے؟ غیرت آلیو، میݙے امام پتر کوں چائے، میݙے امام زین تے ٻلہائے، جتنے مرد اندر ٻیٹھے ہو، قاسم دانی چائے، ارزک ملعون دے چار پتر کاظم فرار کیتے۔ اے کمینہ پتراں دا درد دل اچ گھن کے ملعون گھوڑے تے ٻیٹھے۔ ایکوں آہدا شامیاں ݙٹھے، ایکوں آہدا کوفیاں ݙٹھے، ایکوں آہدا ہر پردہ دار بی بی ݙٹھے، جیویں غازی ݙٹھے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ جلدی دے نال دوڑ پئے، جݙاں ساݙے تے اوکھی بݨ ونڄے، اساں عالماں آلے کول ویندے ہیں۔ جݙاں عالماں آلے تے اوکھی بݨے، علی دیاں دھیاں کول دعا منگیندا ہئی۔ عالیہ دے قدماں تے جان پئے، ہکل مار کے آہدے منگو دعا، میݙا یتیم ہے۔ آواز آندی ہے، منگو دعا، اوندے جی۔ جی بابا، میں نوکر، جی جی، میں حالات دا فاقہ ہاں۔ غیرت آلیو، میکوں ممبر دی قسم ہے بابا، حالت کیڑھی ہے؟ اتھے جملہ دہرانا، جتنے مرد اندر ٻیٹھے ہو، میکوں ممبر دی قسم ہے، اللہ نہ کرے کہیں ماں دے جوان پتر تے اوکھا وقت آ ونڄے۔ غیرت آلیو، ماں کول لوک دعاواں منگیندے ہن۔ عالیہ زین اتھاں آئی ہے، جتھاں قاسم دی ماں آئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میݙے نانے جان دا فرمان ہے، اگر جوان پتر تے اوکھا وقت آ ونڄے، ٻڈھڑی ماں مصلے تے ٻہہ کے دعا منگے، اللہ رد نہیں کریندا۔ بی بی آہدی ہے، منگ دعا، میݙا غازی ودا روندے۔ بی بی آہدی ہے، منگ دعا، میݙا عباس جی۔ انج نہیں۔ جی بابا، میں نوکر ہاں۔ جتنے مرد برادر ٻیٹھے ہو، میکوں ممبر دی قسم ہے۔ عالماں آلا دعا منگا کے جلدی دے نال اچے جئے ٹٻے تے چڑھے۔ ہکل مار کے آہدن، قاسم لال، قاسم لال، توں کلھا نہیں، میں عباس تیݙے نال ہاں۔ منت لا گھوڑے دی واڳ سڄے موڑ، قاسم سڄے موڑی ہے۔ وت ہکل مار کے آہدن، گھوڑے دی واڳ کھٻے موڑ، قاسم کھٻے موڑی ہے۔ ہکل مار کے آہدن، جھک کے وار کرو میݙا یتیم ٻچڑا۔ ایݙوں شہزادے وار کیتے، ملعون گھوڑے توں ڈھٹھے۔ جݙاں گھوڑے توں ڈھٹھے، ہر پردہ دار بی بی خوش ہے، عالماں آلا عباس خوش ہے، عالیہ زین خوش ہے، حسین خوش ہے۔ جیویں ماں کوں مصلے تے پتہ لڳے، میݙی زین ہک دفعہ اٹھی ہے، وت مٹی تے جھڑ پئی ہے۔ بی بی آہدی ہے، جیویں لڑدا ودے، اڄ بابا ای ہووی ہے۔ بی بی آہدی ہے، سوہݨا ودا لڑدے، میݙا سوہݨا جی صدقے۔ جی بابا، میں نوکر ہاں، میں حالات دا فاقہ ہاں۔ غیرت آلیو، عمر ابن سعد آہدے، ایویں نہیں، اے علی دا خون ہے۔ منت لاؤ، ایندے نال دھوکا کرو۔ ڄال آلیو، پتہ نہیں میں نہ پڑھدا مرویساں نہ توں سݨدا مرویسیں۔ جتنے مرد برادر ٻیٹھے، جتنیاں فوجاں ہن، یتیم دو دوڑ پئی ہن۔ کوئی نیزہ مریندے، کوئی تیر مریندے۔ لاندی جا تے اوں پاسے ݙٹھے جتھاں چاچا کھڑا ہئی۔ ہکل مار کے رو رو کے آہدن، یتیم نواز، او یتیم سامے جا ہݨ مدد یتیم۔ لوکو آ ونڄ تیکوں واسطے ماں دی جی۔ جی بابا، میں نوکر ہاں، یتیم نواز، او یتیم سامے جا ہݨ مدد یتیم، کوں آ ونڄ تیکوں واسطے ماں دی۔ سارے ݙیکھو شہزادے دی ڳنڈھڑی ہے۔ غیرت آلیو، سامݨے گھن آؤ تاں میں ہک ویݨ کرݨے۔ گھن آؤ سامݨے، اتھاں رکھ چھوڑو۔ اچھا، جتنے مرد برادر ٻیٹھے ہو، جیویں اے ڳنڈھڑی بݨا کے، میں کیا غربت ݙساواں تہاکوں سیداں دی۔ جیویں اے ڳنڈھڑی چائی آندا ہئی حسین، ایویں چا کے آئے۔ رو رو کے ودا آہدے، یتیم نواز، او یتیم سامے جا ہݨ مدد یتیم۔ موکوں آ ونڄ تیکوں واسطے ماں دی۔ اچھا بابا، میں نوکر، جݙاں ڳنڈھڑی آئی ہے، اے بھائی ڳنڈھڑی چائی کھڑے، جݙاں ایہا ڳنڈھڑی کربلا دے میدان وچ غیرت آلے ماں دی نگاہ پئی ہے، بی بی سمجھے میݙے ٻچڑے وفا نہیں کیتی۔ بی بی آہدی ہے، شبیر، میݙے ٻچڑے کوں دفنائے۔ رو رو کے آہدن، جے دفن دے قابل او لاش ہوندی آ دفن وچ میں دفنائے، او میکوں کوئی حصہ بابا میں نوٹ۔ چلو اتھے ہک ویݨ کیتی ونڄ۔ سارے اگر سر دا پرسہ ݙیو تاں میں ہک ویݨ۔ اسی ڳنڈھڑی دے کول ہر کوئی تاں ہے بنری۔ بنری دی حالت کیڑھی ہے؟ ٹکڑاں دے قریب آئی ہے۔ میری سہیلی ہے، رو کے آہدی ہے، اݙی جا۔